ناظرين حيدرآباد جي عدالت پلاٽ تي قبضي جي الزام هيٺ اڳوڻي ڊي ايس پي سميت ٽي پوليس عملدارن خلاف ڪيس داخل ڪرڻ جو حڪم ڏئي ڇڏيو. درخواستگذار جو چوڻ آهي ته 2019 ۾ اڳوڻي D S P Aurangzeb Abbasi ۽ ٻين منهنجي ڀائرن جي چوڻ تي پلاٽ تي موجود گارڊن کان هٿيار کسي کين ڀڄايو ويو. عدالت اڳوڻي ڊي ايس پي، اڳوڻي S H O Javed Jalbani ۽ admin officer Abid Raza خلاف ڪيس داخل ڪرڻ جو حڪم ڏئي ڇڏيو آهي. Soomro wallpapers and P V C panel shop three D wallpapers ڪي وسيع رينج جو آپ ڪي گهر ڪو بنائي آپ ڪي خوابون ڪي طرح خوبصورت بهترين ڪوالٽي ڪي وال پيپرز اور سيلنگز بيلا زيب ڪلرز اور ڊزائنز ۾ دستياب هين حيدرآباد، لطيف آباد، قاسم آباد، جامشورو، ميرپورخاص ڪي ساٿ سنڌ ڪي مختلف شهرون ۾ سروس موجود هي هر قسم ڪي ٿري ڊي وال پيپرز اور سيلنگز لگواني ڪي ليي ابھي رابطه ڪرين contact Ranjhan Ali Soomro WhatsApp 03337078860 03337025160 Talib Hussain 03171310960.